Rabbiin tabaaraka wa ta'aalaa suuraa waaqi'aa keessatti maal jaa? والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وثلة من الآخرين جي رب دبته واي ور جنة الله غاني في دبته أمة السابق توتا وراء الدنيا تنرتيس خيري دلقو خيستي متى درا ديمن إسان آخرت اللي ور جنة نما هند درا سينو جت رب دبته أما اللي أولئك هم المقربون جرخون مقرب توتا الراهيج رب تبارك وتعالى ور جنة خيستي كان رب به فمجتشو إسان الراهيج في جنات النعيم يجي إن بودا ومني مقرب توني قا وري جنة خيسة صدر كان إساني قدوخون وري رب به فمخون أمتها سلة من الأولين والردورات الراهد دورا وقليل من الآخرين جي والربودات الرامو جرخوا واتقو جي بيتا مي وني آية خان الرابرة ممالي مي آية خان هو بيان إسامي إن شاء الله الدباساتي أكا نمني هو بتشودن دهوتي داوتوني خني هو بتشودن داني تمي الدباسان ويما تكا السابقون إلى الإيمان في الأزل هم السابقون إلى الإيمان في الأزل هم السابقون إلى الإسلام في الدنيا warri iimaanni isaanii azalitti dabreef isaantu islaamummaa qabatutti dura shaffisee seenaa jechuudha. Akkasuma gaa namni hundinuu waa hunda keessatti ka dabru jira. Nama dura Nabi Muhammaditti amanee jira. Akka Aliyyii faa akka Abuubakrii faa saabiqtoota jedhamanii ilaalaman Muusattis ka dura dabree amanee jira. Akkasuma Iisattis sunis saabiqtoota keessa lakkaa'ama jaan. Saabiqtoonni hundinuu warri gartee iimaanatti dura dabran san humus saabiquuna ilaa duhuulil janna jechuudha ma'anaan kana. Isaan sun sullatun min al-awwaliina wa qaliilun min al-aakhiriina jechuun hiikamaa jechuu gosan. Sullatun garee ashaabota garee asaabaa durattiitii fi ambiyootaa ta durii fi garee xiqqoo immoo أصحاب نبي محمد الراته سابقتونه وري غرتي غير ربي دهاتو سن جيجو تككنا تكمو تفسير لما يفادا سلة من الأولين غري جماعة هدو أمة محمد الراته في غير درا أمة محمد غير درا الراته في وقليل من الآخرين غري وادقو أمة محمد الراته سنيجان تفسير رسا أست أمة محمد فسريت ترى برا بودات أمة محمد جم جل قباتي والرئيس أوجه انتراجو درسان خيسة هدوج إيه جم بودا خيسة نتكاتا جم بودا خيسة نتكاتا جاف أمة محمد ردي بيه إيه كما أخبر النبي صلى الله عليه وسلم في الحديث خيركم قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم الذين يلونهم إلى آخره. كلما تمادى الزمن ضعف الإيمان جن حنقم زمن تر آدمو إيمان نماتك كاتا. ملكي بورو قال إسا دنيا في آخرة.